كلمات وأداء عمر الذكري. يا قافحان الدور دور، الجزل والمعنى لغار، والروس تعصبها الغتار، روس الرجال الصاملين، روس الرجال الصاملين. يا قافحان الدور يدر، الجزل والمعنى لغر، والروس تعصبها الغتر، روس الرجال الصاملين، روس الرجال الصاملين. في محفل السيف الشطير، موثق الفعل الشهير، إلى بدا العلم الكبير، وموقف الفازع يحير، وموقف الفازع يحير. في محفل السيف الشطير، موثق الفعل الشهير، إلى بدا العلم الكبير، وموقف الفازع يحير، وموقف الفازع يحير. عبد العزيز ومحفله نقف سوا ونجمله، واللي كما نكمله، والعين ما تعلى الجبين، والعين ما تعلى الجبين. يا مرحبا باللي لفا، من طيب راس ومن صفا، واللي وفا يلقى وفا، يقلط على سمن وسمين، يقلط على سمن وسمين. يا مرحبا باللي لفا، من طيب راس ومن صفا، واللي وفا يلقى وفا، يقلط على سمن وسمين، يقلط على سمن وسمين. يا مرحبا عند المطر، وانتو لنا حزام الظهر، يا ضيوف من طيب الظفر، والعود في كف اليمين، والعود في كف اليمين. مقلاطكم وسط الصدر، وقراكم الحيل العفر، تشريفكم لنا فخر، يبقى على مر السنين، يبقى على مر السنين. مقلاطكم وسط الصدر، وقراكم الحيل العفر، تشريفكم لنا فخر، يبقى على مر السنين، يبقى على مر السنين. من طيبكم طبنا وطاب المحفل وطاب الجواب، اللي دعاكم يوم خاب، اللي بلا ربع وعويل، اللي بلا ربع وعويل. وحزامنا من يومها الدنيا تشد عزومها، ولا تعز رخومها، من نسل ذكر الكاسبين، من نسل ذكر الكاسبين. وحزامنا من يومها الدنيا تشد عزومها، ولا تعز رخومها، من نسل ذكر الكاسبين، من نسل ذكر الكاسبين. حنا ذكره نسل الرجال اللي رقوا في كل عال، مجلسهم شم الجبال، بفعل وبقول اليقين، بفعل وبقول اليقين. من غير قاصر بالعرب، والكل من طيبه ضرب، خير العلوم ولا قرب، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين. من غير قاصر بالعرب، والكل من طيبه ضرب، خير العلوم ولا قرب، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا يليق بجلاله وعظمته، نحمده سبحانه على سابغ إنعامه وجزيل فضله وعطائه. خلق لنا من أنفسنا أزواجا لنسكن إليها، وجعل بيننا مودة ورحمة. والصلاة والسلام الأتمان الأكملان على خير البرية ومعلم البشرية، محمد بن عبد الله الهادي إلى سبل السلام. حث على الزواج ورغب فيه قائلا: يا معشر الشباب، حث على الزواج ورغب فيه قائلا: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج. إدراكا منه صلى الله عليه وسلم لحقيقة البقاء البشري، مبينا أنه مباهٍ بنا الأمم يوم القيامة. فصلاة الله وسلامه عليه وعلى آله الطيبين وصحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. حفلنا الكريم سلام الله يثري ما أقيمت، صلاة من عباد خاشعين، وما جادت بماء المزن سحب سقى الأشجار والزرع الدفينة. سلام عاطر وله أريج من الأعماق يعبق ياسمينة. سلام الله يهديه إليكم مع الإشفاق ممزوجا ثمينا. فالسلام عليكم ورحمة الله وبركاته. سلام ينتمي فرحا وسرورا بهذا الجمع الكريم في هذا العرس الكبير. سلام نردفه بتوحيد. وتهليل وتقدير وتبجيل بهذه الوجوه المشرقة الكريمة التي أنارت المكان وأسعدت أهله. فأهلا بكم، حل الضياء بحلكم، والمسك عطر أرضنا والعنبر، البدر أمسى مشرقا بقدومكم، والليل قد حل مضيئا مسفر. فأهلا نزلتم هنا عندنا، وسهلا حللتم هنا بيننا. جمعنا المبارك كلام الله تنشرح له الصدور وتطمئن له القلوب، نفتتح به حفلنا تباركا وتيمنا، وآيات عطرة نشنف بها آذاننا القارئ زياد بن صالح بن عقاب الحربي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. كلمة ترحيبية يلقيها والد العريس محمد بن ضيف الله. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد عليه أفضل الصلاة والتسليم. يا هلا ويا مرحبا فيكم باسمي وباسم أبناء ضيف الله بن عقاب العوفي. يا هلا وحياكم الله من الفاضل من ممشاكم من الفاضل. جماعتي، حزامي، حزام راسي وروفي على راسي، ويا هلا ويا مرحبا. شكرا. ويا بشره أن تكون له صولة ومجموعة من القصائد الشعرية الترتيبية نبدأها بقصيدة للشاعر عمر بن عقب الحربي فليتفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. مساكم الله بالخير. للشعر ميقات وعزومي قوية، لابد الميقات والهاجوس حضر، أتحزم وانطلق من الشظية، وأتقدم باللوازم ما توخر، وارفع الترحيب والنية نقية باسم ابن عمي وانا السيف المغبر. يا محمد ابن ضيف الله علي لك حقوق والحقوق العلم الاكبر، باسمك ارحب وسوق الشاطلية للضيوف اللي لفت من كل الاقطر، من لفا يشكر ولا ننسى نجيه، واللفانا عذر لا الاصحاب نعذر. مرحبا يا ضيوفنا والنار حية، مرحبا ترحيب بالحشمة مسطر، مرحبا عد النفوس اليعربية من قديم الوقت حتى اليوم واكثر، مرحبا وانتم خطاويكم جرية للفعول اللي على الطالات تكبر. والله ان الليل فيكم زاد ضي، والفرح زاد وفوق المحفل تعطر، وكان ما شالتكم الارض السوية. والله ان صدورنا للضيف تقدر، والختام اقولها نذر علي ان خطوتكم من التشريف الاكبر. سلامتكم. قصيدة للشاعر عوض بن طالع الحربي فليتفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. مساكم الله بالخير جميع. مبارك للعريس، ونقول كما قال الرسول صلى الله عليه وسلم: اللهم بارك لهم وبارك عليهم واجمع بينهم بخير. المحفل رفع جماعة وانتشرف. القصيدة كتبت على عجل، دعاني عمر وانا والله اتشرف، ولا صار لي عندي علم اجيب دون دعوة. عمر ولد عقل يدعيني وانا له مدان، في وقفة شرفتني قدم كل الوفود، وليا دعاني رفيقي حادث الشعر زان، وانا رفيق الكرام مفتلين العهود. ويا هاجس الشعر حضر، والله المستعان قدم الرجال النشامة حافظين العهود اللي لهم وقفة التاريخ وقفة ضمان، ورجالهم لا وقف يقف الطيب الجدود، ذكره لهم ذكر ينومس من أول زمان، للمعتدي خشم بندق لا الجود جود، مقدمهم سعيد الذكري عساها الجنان، الفارس اللي بعزمه ما وصل، مقدمهم سعيد الذكري، مقدمهم سعيد الذكري عساها الجنان، الفارس اللي بعزمه جايب كل فوق، سعيد مجوز العزبان واسمه امان، للي حداه الزمان وما وصل للحدود، سعيد الذكري اسم به فصيح اللسان، يطرق كلام المديح ولا يهمه حسود، وربعه على الوقفه اللي زلزلت بالمكان، والذكر اسمه ينومس والمواقف شهود، والليله الليله الفرحه لها ترجمان، وعبد العزيز السنافي من عرينا بسور رفيق، والليله الليله الفرحه لها ترجمان، وعبد العزيز السنافي من عرينا بسور رفيق، وابن اخي اللي موقفه معي بان، وابن الرجال الكرام اللي غراهم يزود، هو فارس الحفل اللي هو فارس الحفله اللي تجمع اهل السنان واهل العنان، ومكارب لابتي في صعود، مبروك يا ابو محمد وانت خطر اليمان، ولكم وعليكم عسى ربي يبارك عقود، ونسيبك اللي مع الشجعان حاضر. ومبروك يا ابو محمد وانت خطر اليمان، ولكم وعليكم عسى ربي يبارك عقود، ونسيبك اللي مع الشجعان حاجز مكان، جزا ولد حامد الرجال اللي يقول، ونسيبك اللي مع الشجعان حاجز مكان، جزا ولد حامد الباجان يلي يذود عن مواقفه، واشهد انه بالمواقف حصان، من لابتن للمكارم دوم ترقى سنود، بركات روس الرجال اهل الفعول الحسان، اللي صداها تردد في جميع الحدود، واسم من موقف لها التاريخ شاهد عيان، بركات روس الرجال اهل الفعول الحسان، اللي صداها تردد في جميع الحدود، واسم بن موقف لها التاريخ شاهد عيان، محطم الترك يوم الترك تجمع حشود، وعوف الكرم والمكارم والفعول السمان، ربع تحطم بوقفتها جميع القيود، قلت وانا عشر جدي ما تعود ثمان، ومن علوات الصواعد ربعكم للخوت، قلت وانا عشر جدي ما تعود ثمان، ومن علوات الصواعد ربعكم يا الفهود، ابن سويلم محارب راعي الجبخان، ابن سويلم محارب راعي. غطى البيرق اللي ما تعرف الجحود، وبليلة الفرحة أفخر وأتفاخر وبان ولي الفخر. ساعة الفرحة الربعي وجود، والله يهني عريس الليلة بكل شان، ويجنبه ربي أهل الحسد واللي حقود. قصيدة للشاعر بدر بن راشد الحربي. السلام عليكم ورحمة الله وبركاته. ويمسيكم بالخير جميعا. نقول عبد العزيز كما قال الرسول الله لهم وبارك عليهم واجمع بينهم بخير. يقول كان سكان الجزيرة مسطح ومهجور، بينهم حرب وتناحر ونار توجد رجال مسلم من قبل قلبه طول الجلود ولم شم الشعب ومحقق الهدام. كان سكان الجزيرة مسطح ومهجور، بينهم حرب وتناحر ونار توجد لا وصل من قبل قلبه طول الجلود ولم شم الشعب ومحقق الفتنة عجز ونفحة الراية وركب العلم فوق العمود وبيصوت يوم صوت لسكان البلد. الحكم نواف بن عبد العزيز بن سعود عمته البشرى وكل البهية والسعد وعند قصر الحكم كذا جماهير الحشود كل نقبل له البيعة وميثاق وعهد. كل سكان الجزيرة لبو تركي جنود يرقصون الشيخ ويصححون المعتقد، لا سووها بساتين وازهار القروب وثبتوها خيمة العز فضل ابو عمر دول قامت على العزل وجهود وصمود، ولا اله الا الله الواحد في القصر. دولة قامت على العدل وجهود وصمود، ولا اله الا الله الواحد الفرد الصمد. واستلمها عقب عبد العزيز بن سعود ولقبوه سعود بن خالد سعود السعد. واستلمها فيصل الفيصلي ورقي سعود مثل ما قال مهك الشبل من ذاك الاسد. واستلم خالد لعله الجنات الخلود، والله انه بن سماه والعدل اجتهد. ثم بعد تولى الحكم فهد الفهود، حي الله من تولى ونسى الميثاق. كم من بعد تولى الحكم فهد الفهود، حي الله من تولى ونسى الميثاق. جنة بلاده المختار واسمه سكوت، واعتراك اصعب السياسات عالم يقتل. واستلم عبد الله الحاكم الاكبر والجود، عهد خيرات وسعة رزق والشعب برغد. واستلم عبد الله الحاكم الاكبر والجود، عهد خيرات وسعة رزق والشعب برغد. واستلم سلمان عساه دايم بالوجود، كل ابونا لك والله نشرتك يا ابو فهد يا وطن، لجلكم فاضي ومن دونكم ذنوب. ويا عمك يا وطننا بعز يا لبن، يا وطن دونك يا وطن، يا وطن نفتاك حتى فرزاتك قبول، ما الشيء يغلى من الروح يا غالي الوطن. والجماجم يا وطننا مراسيل الحدود، والوطن حنا حماة ما وطن احد. قصيدة للشاعر فهد بن محمد بن ضيبان الحربي. السلام عليكم ورحمة الله وبركاته. أتسلى. كم زعيم وطاحبي دينهم واضح هذيني جندي على تراكي وتدفع عقابها قلب موقد عليه هناك مفضل المهين ربعها العوفان ثارت وثار عصابها لن خلونا شارع يدوى فينا ديني وكل عين تنثر دمع فوق هدابها وانت عزوينا بحرب الحرايب يا خليل كل نفس تنطق الحق مما صابها حرب لا قامت تجي بالجزيرة يا جميل خذت كل المكارم وصكوا بابها والولا للدار ثابت ولا يمكن يميل والولا للقايد اللي عشق ترابها اشهد انه قايد ولا له بعيني مثيل عاصفة حزمك عام العدا ونيابها والعدو لو كان كبر الجبل يصبح نثيل يوم جرى الاجراب اللي يجز رقابها وكل ابونا صف واحد ترى ضد العميل ما تفرق القبا يتجمعنا بها ما يفرقنا محرض ولا حتى هابيل كل فتنه ميته في حضن من جابها وذول حد المملكه ما نشيل الا الثقيل ومن طمع فينا مطاع ربي عباها واحمد الله يوم جاءتني على حيد المسير صدري من دلت كيف يصدقها يوم ربي تمام الكافي واخترت الجزيل كل صعبه هينه لا نويت بذابها. قصيدة للشاعر عارف بن هدان الحبيب. السلام عليكم ورحمة الله وبركاته. الحقيقة أنا جيت مبارك قبل أكون مشارك، لكن عمر طلبني وطلب غالي. أقول فيما أقول سلفة ولدين، فيما أقول سلفة ولدين، دام الشعر موجود. ومن طين، والفرق واضح بالفعل والكيان وكل القبايل بالفعال العزيزين، وما ينتقصهم كون خطورة ثانية، لكن أنا من حرب سلاطين لهم على التاريخ بصمة بلاني. قصيدة للشاعر حمد بن زيد الحارثي، تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خير جميعا. بارك العريس ونقول بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما بخير. أقول أنا لي 3 ليال قضيتها سكران، حريب العين نومها يا بني حالي، أعد النجوم وحارس للقمر لابان، ولا أدري نسيت النوم ولا يوراني. أجهز قصيدة لأجل ربع من العوفان، أباها تشرفني اللي جات في بالي، ودعيت القوافي بأحسن الصوت والألحان، وجتني بيوت طعمها كالعسل حالي. لأجل ربع، لأجل عين ربع سعيد مجوز العزبان، ولأجل دعوتك الذكر الصاحب الغالي، في عوف المراجل والوفاء يا أعزاز الشان، أفادي بروحي عوف في كل الأحوال. ربيكم على نخوة وفي طاعة الرحمن، من أول قديم وطبعك وفرسنا الحالي، ولو طالت المدة ودارت بنا الزمان، صدوقين ما نكذب على مر الأجيال، وديبابة بالورد والعود والريحان عشان العريس معرب العم والخال. عسى الله يهنيكم، مبروك يا كحيلان اعداد المزون اللي بها الغيث حمالي. وصلوا على المختار صفوة ولد عدنان شفيع لنا يوم القيامة والأحوال. نختم هذا الإبداع الشاعر أحمد بن جايد الحربي، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. سعد الله مساكم بالخير جميعا. نبارك الشيخ محمد بن عبد الله العوفي زواجنا عبد العزيز بن قطر الله بن إن شاء الله. وإصغائكم، ونسأل الله سبحانه وتعالى بمنه وكرمه أن يوفق عبد العزيز والعاقبة لديكم بالمسرات، وكما بدأنا بالسلام. حاني نظم القاف والمعنى استوالي، والقصيدة قلبنا خي محتمية. اطنخ اطنخ يا حزامي يا عقالي، وزال الباقي بعد طنخك عليا، وزال الباقي بعد طنخك عليا. حاني نظم القافي والمعنى استوالي، والقصيدة بالبناخي محتمية. اطنخ اطنخ يا حزامي يا عقالي، وزهل الباقي بعد طنخك علي. حاني نظم القافي والمعنى استوالي، والقصيدة بالبناخي محتمية. اطنخ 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 يا حزامي يا عقالي، وزهل الباقي بعد طنخك علي، وزهل الباقي بعد طنخك علي. والله اني لانقضفت للحبالي، لاجل عينك جعل دفدك البرية. كاسب النوم سياقر مال عيالي، ما خذيت من العلوم الا القوية. والله اني لانقضفت للحبالي، لاجل عينك جعل دفدك البرية. كاسب النوم سياقر مال عيالي، ما خذيت من العلوم الا القوية، ما خذيت من العلوم الا القوية. لا بدل مقافي قالوا هم ملالي، وانت بالمقافي تسوى لك سرية. ما تجيب الثانية والراس عالي، ما تجيب الا الجزالة الأولية. لا بدل مقافي قالوا هم ملالي، وانت بالمقافي تسوى لك سرية. ما تجيب الثانية والراس عالي، ما تجيب الا الجزالة الأولية، ما تجيب الا الجزالة الأولية. وانت يا عبد العزيز ابن الرجال، الرجال اللي تورد هالمنية. يا ابن محمد تحيزن بالخوالي، والعمام الصاملة والصيرمية. وانت يا عبد العزيز ابن الرجال، الرجال اللي تورد هالمنية. يا ابن محمد تحيزن بالخوالي، والعمام الصاملة والصيرمية، والعمام الصاملة والصيرمية. اذكرنا في وعدنا بالفعالي، بالجزيرة كل ابوها نار حية. لابتن ما نعطي الهزلة مجالي، ناسم الجبره بكيه فوق كيه. اذكر انه في وعدنا بالفعالي، بالجزيرة كل ابوها نار حية. لابتن ما نعطي الهزلة مجالي، ناسم الجبره بكيه فوق كيه، ناسم الجبره بكيه فوق كيه. ما نقف دون المعالي والمعالي، ما تعانقها سوى الروس العبية. بالمواقف كنا ناصل بالجبالي، ما نكزل من ايدنا الحمية. ما نقف دون المعالي والمعالي، ما تعانقها سوى الروس العبية. بالمواقف كنا ناصل بالجبالي، ما نكزل من ايدنا الحمية، ما نكزل من ايدنا الحمية. نرتوي من عوف طيب لا يزالي، من قديم الوقت والدنيا عصية. شمس ما يذكر لها وقت الزوالي، نار للعصي وللصدقان فيه. الله الله. نرتوي من عوف طيب لا يزالي، من قديم الوقت والدنيا عصية. شمس ما يذكر لها وقت الزوالي، نار للعصي وللصدقان فيه، نار للعصي وللصدقان فيه. حيثنا من حرب نرقى كل عالي، لو تعاندنا الليالي الجرهدية. عن فعايل حرب ما نبغى سؤالي، والليالي مثبتة كل القضية. الله الله. حيثنا من حرب نرقى كل عالي، لو تعاندنا الليالي الجرهدية. عن فعايل حرب ما نبغى سؤالي، والليالي مثبتة كل القضية، والليالي مثبتة كل القضية، والليالي مثبتة كل القضية، والليالي مثبتة كل القضية. كلمات وأداء عمر الذكري. يا قافي حان الدور دور الجزل والمعنى لغار، والروس تعصبها الغتار، روس الرجال. روس الرجال الصاملين. يا كافحان الدور در الجزل والمعنى لغر، والروس تعصبها الغتر، روس الرجال الصاملين، روس الرجال الصاملين. في محفل السيف الشطير موثق الفعل الشهير، إلى بدا العلم الكبير وموقف الفازع يحير، وموقف الفازع يحير. في محفل السيف الشطير موثق الفعل الشهير، إلى بدا العلم الكبير وموقف الفازع يحير، وموقف الفازع يحير. عبد العزيز ومحفله نقف سوا ونجمله، واللي كماه نكمله، والعين ما تعلى الجبين، والعين ما تعلى الجبين. يا مرحبا باللي لفا من طيب راسه من صفا، واللي وفا يلقى وفا، يقلط على سمن وسمين، يقلط على سمن وسمين. يا مرحبا باللي لفا من طيب راسه من صفا، واللي وفا يلقى وفا، يقلط على سمن وسمين، يقلط على سمن وسمين. يا مرحبا عند المطر وانتو لنا حزام الظهر، يا ضيوف من طيب الظفر، والعود في كف اليمين، والعود في كف اليمين. مقلاطكم وسط الصدر وقراكم الحيل العفر، تشريفكم لنا فخر يبقى على مر السنين، يبقى على مر السنين. مقلاطكم وسط الصدر وقراكم الحيل العفر، تشريفكم لنا فخر يبقى على مر السنين، يبقى على مر السنين. من طيبكم طبنا وطاب المحفل وطاب الجواب، اللي دعاكم يوم خاب، اللي بلا ربع وعويل، اللي بلا ربع وعويل. وحزامنا من يومها الدنيا تشد عزومها، ولا تعز رخومها، من نسل ذكر الكاسبين، من نسل ذكر الكاسبين. وحزامنا من يومها الدنيا تشد عزومها، ولا تعز رخومها، من نسل ذكر الكاسبين، من نسل ذكر الكاسبين. عنا ذكره نسل الرجال اللي رقوا في كل عال، مجلسهم شم الجبال، بفعل وبقول اليقين، بفعل وبقول اليقين. من غير قاصر بالعرب والكل من طيب ضرب، خير العلوم ولا قرب، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين. من غير قاصر بالعرب والكل من طيب ضرب، خير العلوم ولا قرب، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين، نقص الرجال احد فطين.